من شمارا ہسٹری آف انگلش لٹریچر ءِ دومی ایپیسوڈ ءَ وش اتک کناں۔ اولی مئے انٹروڈکشن ءَ کہ اودا ما ہسٹری ءِ ارزشت گو۔ مروچی ما گپ کنیں اینگلو سیکسن پیریڈ ءِ بابت ءَ۔ اے ہما وہدیں کہ آ ٹیمبا انگلش زبان ءِ انچو ارزشت نہ بوتہ۔ مردماں لاطینی زبان ءَ گپ کتہ و آیاں ہمے پہمتہ کہ آ گیشتر ارزشت داری۔ میشل فوکو وتی کتاب نالج پاور ءِ توکا گوشی کہ ہما قومانی زبان دیمروی کننتی کہ آیانی کرا طاقت بیتی۔ وھداں انچو ما زانیں کہ پرشین امپائر اینگو پاورفل بوتا، آئی ءِ زبان ءَ دیمروئی کتا۔ پدا ما چاریں اردو زبان انوگاں اتکا و پاورفل بوتا، مھلوکات ءَ طاقت بوتا، مھلوکات ءَ ہمے جہد کتا کہ ما اردو بسکیں۔ عربی ءِ توکا انچو پاورفل بوتا و انو ما بچاریں انگریزی زبان پاورفل۔ میشل فوکو ہمے گپ جتا۔ وہدے کہ یکے کرا پاور بیتیں، ہمائی ءِ زبان ءَ مھلوکات جہد کناں کہ ما اڈاپٹ بکنیں۔ اگاں ما انگریزی زبان و آئی ءِ راجدپتر ءَ بچاریں، مرچیگیں انگلینڈ پیسرا اے وڑ نہ بوتہ۔ اودے زبان، اودے قوم دگہ بوتگاں۔ بیفور کرسٹ ءِ گپیں کہ اودا دو قوم آباد بوتہ۔ یکے کیلٹس بوتہ کہ سک پاورفل بوتہ و دومی گیلز بوتگاں۔ ہمے کیلٹساں پہ راجدپتر نویس بریٹونز ہم گوشنتی کہ ہمانی نام ءِ سرا چہ پدا بریٹن جوڑ بوتہ۔ آ ٹیمبا سک باز حملہ بوتہ۔ ڈینز بوتگاں، وائکنگ بوتگاں۔ اگاں شما وائکنگزانی ڈاکومنٹری چارت نیٹ فلکس ءِ توکا، وائکنگ ہما مرد، ہما جنگجواں کہ کایاں لوٹ و مار کناں، زراں براں چیز کننت۔ آ ٹیمبا ہم ہمے بوتہ۔ او آ ٹیمبے زبان ہم کیلٹک و گیلک زبان بوتگاں۔ آ ٹیمبے یک مستریں پاورے رومن امپائر بوتہ کہ آئی ءَ دنیا ءِ بازیں جاگہے فتح کتہ۔ پمیشکا آیاں چارتہ کہ مارا بریٹن ہم قبضہ کنگی، پرچا کہ اودا اشانی کرا انچو پاور نہ بوتہ۔ نوں پمیشکا 43 ءَ اے کاینت بریٹن ءَ۔ آ 43,000 ٹروپس ءِ گوما کاینت و ہمودا حملہ کناں۔ آ ٹیمبا جولیوس سیزر بیتیں، پدا دیمترا کلاڈیس بیتیں۔ 43 ءَ بگر دانکہ 410 ءَ تک آ ہمودا حکومت کننت۔ چونائی کیلٹس بنتیں، آ ٹیمبا ہم کم و باز پاور ءَ بنتیں، بلے کہ وہدے روم کیتیں، آ وتی لٹریچر ءَ دیما کاری، وتی زبان ءَ دیما کاری، و وتی ہما آرکیٹیکچر ءَ دیما کاریتیں، گڑا کہ کیلٹس بنتیں، آیانی پاور کم بیتیں و پمشکا آ کش و کری علاقیاں چو کہ آئرلینڈز ایں، اسکاٹ لینڈ ایں، ہمودا شنگ و شانگ بنتیں۔ روم ءِ آیگا گوں دو مزنیں تبدیلی علاقیاں کیتیں۔ یکی وا لاطینی زبان کیتیں۔ لاطینی زبان ءَ مھلوک ءَ اڈاپٹ کننت، پرچا کہ آ پاورفل بیتیں کہ روم ہمودا حکومت ءَ بی، پمیشکا آ سمجھاں کہ واقعی لاطینی زبان سکگی اگاں یکیا اسٹیٹس لوٹیں۔ مروچی ما چاریں انگریزی زبان ءَ، ما بلوچی ءَ چاریں کہ رومن اسکرپٹ، رومن اسکرپٹ یا کہ رومن الفابیٹ ہمودا چہ ہم کاینت کہ رومیگاں۔ مروچی انگریزی زبان ءِ الفابیٹ بہ بنتیں، آ ہم چہ ہمودا اتکگ انت کہ گیشتر انگریزی زبان بہ بی یا کہ گیشتر یورپین زبان بہ بنتیں، اودا ہمے اپلائی کنگ بنت۔ دومی مستریں چیز کرسچینٹی بیتیں۔ آ ٹیمبا ای کہ کیلٹس، گیلز بنتیں، ایشانی کرا انچو مذہب ءِ پرچار نہ بیتیں، بلکہ ای کاینت ایشانی مشنریز ایشانی گوما گون بنتیں۔ نوں پمیشکا آ چون کننتیں وتی مذہب ءَ دیما برنتیں۔ روم ءِ بلائیں رولے بیتیں ایشانی مائنڈ سیٹ ءِ بنائینگ ءَ۔ بلے روم دیراں اودا نہ اوشتیں۔ پرچا کہ روم امپائر ہمینچو مزن بی، آئی سرا وڑ وڑا جنگ و جدل بیتیں۔ پمیشکا آ یک حدے ءَ تک وتی ہم امپائر ءَ سنبارگ لوٹی۔ پمیشکا آئی ءَ کہ ہما وتی روم ءَ اودا ہم جنگ بیتیں، گڑا آ چون کنت، ہمائی ڈیفینڈ کنگا روت۔ پمیشکا ادا یک ویکیومی کریئیٹ بیتیں۔ ادا پدا ہما وائکنگزانی وڑا فیکٹس و اسکاٹ کاینت، پدا حملہ کننت، ہمانی پیمیں جنگجو بنت۔ گڑا ادا یک مزنیں ویکیومی کریئیٹ بی کہ یک پاورفل دگہ لہتیں قوم بیتی و ہمدا بی۔ گڑا ہمیشی ءَ چہ فائدہ چست کننت جرمینک ٹرائب بنت، جرمنی ٹرائب بنت، باز گوشن کہ ایسٹ رجا چہ کاینت و بلے گیشتر جرمینک ٹرائب بنت۔ آ سے ٹرائب بنت، اینگلز، سیکسن و جیوٹس۔ ایشان توکا درستاں چہ گیشتر پاورفل اینگلز بنت۔ دومی سیکسن و جیوٹس پدا آنچی کم و کمتر پاورفل بنت۔ اینگل کہ سیکسن استاں، ای بریٹن ءِ سرا 600 سال ءَ راج کن۔ اے دگہ قوم کایاں کمکے واسطہ پدا رونت، بلے اینگل سیکسن اے کاینت ہمودے جاہمنند بنت۔ آ ٹیم ءَ کہ زبان بی گڑا آ ٹیم ءِ زبان ہما کیلٹک زبان و ہمے جرمانک زبان کہ مکس بنت، آیاں چی جوڑ بیت؟ اولڈ انگلش گوشنت۔ مروچی انگلش ءَ چہ سک باز مختلف ایں، بلے کہ اے درو یک جاگہ بنت۔ و ہمودے کہ جاہمنند کیلٹس بنت، آ پدا ہما کوہی علاقیاں رواں، ہما مین علاقیاں اینگل سیکسن کاینت۔ و ہمدا چہ اینگل لینڈ ہم جوڑ بیت، پرچا کہ انگریزانی علاقہ و زبان ہمے بنت۔ باز راجدپتر نویس گوشنت کہ ادے زمین سک فرٹائل بوتہ، پرچا کہ ایگریکلچر ءِ واسطہ اے گیشتر ہمدا اتکگ انت۔ اے گپ و قصہ ایشاں کوا چہ رسنت؟ ہما ٹیم ءَ بیڑی یک وتی کتابے لکھی لاطینی زبان ءِ توکا، ہسٹری آف انگلش پیپل، کہ رندا من شمارا گوشاں کہ آ چون رجانک کنگ بیت۔ اودے لبزانک ءِ بابت ءَ گپ جنیں کہ اودے لبزانک چون بوتہ۔ مئے انچو کہ اولی دوریں آ اورل بوتہ۔ مھلوکات ءَ شعر دل یات کتگاں، پمشکا یکے ءَ چہ دومی اتکگاں۔ آ ٹیم ءَ اینگل سیکسن ءِ ٹیم ءَ ہم لبزانک ہمے حساب ءَ بیت۔ زبان سک گران بیت، مروچیگیں انگلش ءَ چہ سک باز مختلف بی، پرچا کہ آ یک مکسچرے بیت۔ بازیں شعر گار و گور بنت، انچو کہ مئے بلوچی شعر گار بنت، بلے اینگل سیکسن پیریڈ ءَ 400 مینو اسکرپٹ بچیت۔ پرچا 400 مینو اسکرپٹ انت توکا گیشتر کہ مینو اسکرپٹ ہما شعر استاں، آ گار و گور ءَ مکس آں، یکے شروعات رستہ، یکے تہ رستہ، یکے اینڈ رستہ، بازیں مکس بوتگ انت۔ نوں پمشکا۔ و آ ٹیم ءَ مذہب ءِ ہم بلاہیں رولے بوتہ۔ 597 ءَ سینٹ آگسٹن ءَ اے مشن دیگ بی کہ آئی ءَ گریگورین مشن گوشنت۔ گریگورین مشن ہمے بیتیں کہ راہ دیگ بنت کہ شما برو ادے مردماں کرسچینٹی ءِ نیمگا بیار۔ و بازیں مردمے کرسچینٹی ءِ نیمگا ہم روت۔ و اے وہدا سک باز لٹریچر پروموٹ کنگ بیتیں، ہما کہ مذہبی لٹریچر بیتیں۔ اے ٹیم ءِ لٹریچر ءِ مستریں چیز شاعری بیتیں۔ مھلوک ءَ اورل شاعری کننت، ہما کہ زبانی شاعری بیتیں، نبشتہ اینچو نہ بیتیں، پمشکا شاعری ءِ نیمگا زیادہ رونت۔ آ ٹیم ءِ شاعری دو قسم ءَ بنت، یکی ہیروئک پوئٹری و دومی ریلیجیس پوئٹری بیتیں کہ زیادہ بنت۔ ہیروئک پوئٹری گوشنت کہ ہما وتی بہادریں مردم، انچو کہ ما حمل جیئند ءِ بابت ءَ نبشتہ کنیں یا کہ دادشاہ ءِ بابت ءَ نبشتہ کنیں، مطلب وتی ہیرو پریز کتگ انت، زیادہ تر انچیں شعر اش نبشتہ۔ اور دومی ریلیجیس، نیکراہی یا مذہبی شاعری بوتگ کہ آئی توکا بائبل ءِ بابت ءَ، کرسچینٹی، جیزس، اشانی یک سک بلاہیں انفلوئنسے بوتگ۔ باز شعر دست کپتاں، چو من گو 400 شعر دست کپت، بلے آیان توکا لہتیں شعر کہ امپورٹنٹ، زیادہ تر کپی چنڈی بوتگاں، انچو کہ وڈست یک سک مشہوریں شعرے، بلے آ کپی چنڈی دست کپتاں۔ لہتیں شعر سک مزن بوتگاں، ہزار لائناں بوتگاں، و لہتیں کساناں بوتگاں، چو کہ ڈیوری کہ آ بس 42 لائن سرا۔ ایشی علاوہ ریلیجیس پوئم ہم رستا کہ ڈریم آف روڈز ایں کہ آئی توکا یکی وابا ہما کراس گندی، ہما کہ کرسچینٹی کراس ایں، ہمی کراس رندا وابانی توکا گندی و یک انچی کرسچینٹی ہے۔ اے ٹیم ءَ بازیں کتاب ہم نبشتہ کنگ بوتگ۔ کتاب رندا کمپائل کنگ بوتگاں۔ آ ٹیم ءَ شعر بوتگاں، آ دیمترا آیاں گپتگاں، بک ءِ شکلا کمپائل کتگاں کہ آیان توکا بازیں استاں۔ انچو کہ دی ایگزیٹر بکس کہ آئی ءَ یونیسکو ءَ گوشتگ کہ اے راجدپتر ءِ توکا ایشی ءِ بلاہیں رولے استیں۔ ایشی ءِ توکا بازیں شعر بوتگاں و بازیں ریڈل، چاچ، ہمے چیز بوتگاں۔ ایشی ءِ مشہوریں، اے کتاب ءِ تہا مشہوریں شعرانی توکا دی وینڈرر، دی سی فیئرر بوتگاں۔ اے چونہا آ ٹیم ءَ و نبشتہ نہ بوتگاں، اورل بوتگاں، بلے رندا 970 ءَ ہمے ٹیم ءَ پدا بک بوتگاں کہ سے چار بک انت کہ آیانی توکا مشہور تریں ہمیش انت کہ کمپائل کتگ۔ اے شعرانی توکا دگہ یک مشہوریں شعرے کہ اینگل سیکسن ءَ، آئی ءَ ما نام نہ گے کہ من جدا گوشاں، آ بیولف انت۔ انچو کہ گریک ءِ توکا ما بچاریں ایلیٹ، اوڈیسی ءَ یک انچیں اسٹیٹسے ہستیں، انگریزی لبزانک ءِ تہا بیولف پہ ہمینچکیں بلاہیں اسٹیٹسے۔ بیولف یک ایپک شعرے، یک سکیں مزنیں دراجیں، انچو کہ ایپک لکھگ بوتگ گریک ءِ توکا، اے گوشاں کہ انگریزی زبان ءِ ایپک ہمیش انت۔ چونا ایشی ءِ نبشتہ کار ہچ دیما نیست انت کہ اے کیا نبشتہ کتگ۔ و ایشی ٹائٹل ہم نیست ایں۔ اے بیولف رندا مردماں داتا کہ ایشی ہیرو ءِ نام بیولف ایں، پمیشکا ایشی ءَ بیولف ءِ نام دیگ بوتا۔ اے 3182 لائن ءِ سر لکھگ بوتا۔ باز مردم گوشن ایشی بازیں لائنے انگہ گار۔ ایشی قصہ اے وڑیں کہ بیولف گیٹس ءِ بادشاہ بوگی بی۔ گیٹس پدا سویڈش ءِ یک ٹرائب بی۔ آ ہمیشی بادشاہ بوگی، آ ہیروئی بیتی، پمیشکا آئی ءَ بازیں جنجال دیما کاینت۔ آئی ءِ مستریں جنجال ہمیش انت کہ آئی ءَ یک بلاہیں مانسٹرے ءِ گوما مڑگی کہ آئی ءِ نام انت گرینڈل۔ آ شروعات ءَ ہمیشی ءِ گوما مڑی، گوں بازیں قصہ روت۔ ایش وھدے کہ ایشی ءَ جاں پدا دیر ءَ رند ایشی مات کیت و پدا بیولف ایشی ماتا ہم جنت۔ پدا باز ٹیم وھد گوزی، گڑا پدا یک ڈریگنے کیت، سکی مزنیں پاورفل بی، درستیں جاگہ آس کنت و پہ ہمودا پاورفل بی۔ او لاسٹ ءَ بیولف چونکاں ایشی ءَ ہم جاں، بلے ہمیشی جنگ ءَ گوں بیولف سک زخمی بی او رندا بیولف میری۔ بلے بیولف ءِ انگریزی زبان ءِ تہا اے شعر ءِ بلاہیں یک ارزشتے ہست۔ ایشی سرا بازیں فلم ہم بنائینگ بوتا، انچو کہ 2007 ءَ ایشی سرا یک فلمے جوڑ بوتا۔ آ ٹیم ءِ گیشتری شاعر زانگ و نہ بنت کہ کیا شاعری کتا، انچو بیولف ہم کس نہ زان، کیا لکھتا، ورڈس اتیں کس نہ زان کہ آئی ءِ نبشتہ کار کئے۔ بلے لہتیں شاعراں کہ کمو رندترا آ مشہور بوتگاں، اولی کیڈمین و دومی کینوولف۔ اے دوئیں انچیں شاعر بوتگاں کہ اشاں ہمے ٹیم ءَ نبشتہ کتا۔ او ہمے شاعراں کہ آ وھدے زانگ باں کہ واقعی اشاں نبشتہ کتا۔ اشانی بازیں شاعری لکھتا، بلے آ کیلیبر ءِ شاعری نہ بوتگاں کہ بیولف ءِ اسٹینڈرڈ ءَ بہ بنت۔ اشاں زیادہ تر کہ ہمے روم ءِ مشنریز، ہمے ریلیجس پوئٹری بوتا، اے زیادہ تر ہمیشاں چہ انفلوئنس بوتگاں۔ او اشاں ہم اے سمجھتا کہ واقعی شاعری گاڈ گفٹڈ چیزے، ہدائے نیمگا چہ کیت۔ گڑا دومی سوال کیت کہ آ ٹیم ءَ پروز یا کہ ردانک ءِ چی اسٹینڈرڈ بوتا؟ اینگل سیکسن ءِ یک خوبصورتی منا اے دوست بوتا کہ آ ٹیم ءَ ہم ردانک نبشتہ بوتا۔ آ ٹیم ءَ یک مشہوریں کنگے الفریڈ کنگ کہ آئی ءَ الفریڈ the great ہم گوشنت۔ واقعی گریٹ کہ وھدے ما آئی ءَ اسٹڈی کنیں، آئی ءِ رین کہ ہما پیریڈ بوتا 871 ءَ چہ بگر دانکہ 99 ءَ۔ اے یک انچیں کنگے بوتا کہ ایشی ءَ وت لبزانک ءِ تہا حب بوتا۔ ایشی ءَ چون کتا؟ ہما ٹرانسلیشن کنائینتا، ایشی ءَ ایجوکیشن پروموٹ کتا، ایشی ءَ رائٹنگ پروموٹ کتا، ایشی ءَ گروپ بنائینتا کہ شمئے اے گروپانی کار اش انت کہ شما ٹرانسلیشن بکنے۔ و باز مردم ہمے گوشاں کہ کنگ ءِ جندا ہم باز ٹرانسلیشن کتا۔ انچو کہ یک کتابے ما ذکر کو، بیڈیا لکھتا، ہسٹری آف انگلش پیپل، اے لاطینی زبان ءَ بوتا کہ ایشاں چون کتا؟ ٹرانسلیٹ کتا اے زبان تہا۔ و دگہ یک کرانیکلز ہم لکھگ بوتا، ہما کہ ہسٹری پیریڈ وائز لکھگ بوتگاں، آ ٹیم ءَ ہم دی اینگلو سیکسن کرانیکل ءِ نام ءَ الفریڈ ءَ بازیں کرانیکل ہم نبشتہ کتا کہ آیان توکا تقریباً جولیوس سیزر ءِ اٹیک ءَ رومن ءَ چہ بگر دانکہ ادا اتکا۔ آ نو والیم ءِ توکا بوتا۔ انوگاں لائبریرین توکا ہم ایراں کہ اوریجنل گار بوتگاں، اشاں پدا ریپرنٹ کتگاں۔ نو کرانیکل توکا اشاں تقریباً ہپت کرانیکلز رستہ۔ پدا چون بیتیں، 1066 ءَ ہما کہ اینگل سیکسن ءِ لاسٹ کنگ بیتیں، آئی ءَ گوشاں سیکسن ہیرالڈ۔ آشانی کہ کنگ بیتیں، آ چون بی ایشا ڈیفیٹ کنت۔ ویلیم دی کانکرر کیت، ایشا جنت و ختم کنت۔ ہمدا چہ یک پیریڈ ایشانی ہلاس بیتیں۔ بلے وہدے کہ اینگل سیکسن ءَ ما گوں بلوچی لبزانک ءَ کمپیئر بکنیں، ادا یک چیزے سک پرومیننٹ ایں۔ آ ایشیں کہ مئے دور ءَ کہ وہدے چاکر اعظم خان ءِ پاور بیتیں، آ ٹیم ءَ ہم باز شاعری نبشتہ کنگ بیتیں۔ و آ ٹیم ءَ جنگ جدل بیتیں، اینگل سیکسن ٹائم ءِ پیریڈ ءَ ہم جنگ و جدل بیتیں۔ و چاکر خان آئی ءَ چہ رندے بیتیں، مطلب الفریڈ ءَ چہ۔ بلے چاکر اے وڑیں ڈیسیژنے نزوری کہ مارا وتی اے چیز پریزرو کنگی۔ بگندے نبشتہ اے وڑیں چیز نہ بوتا کہ انگلینڈ ءَ پیسرا اتکا و ادا رندا اتکا، بلے آئین کرا ہمے چیز بوتا کہ مارا وتی شاعری چیز پریزرو کنگی۔ بلوچی توکا نبشتہ سک دیر اتکا کمپیئر ٹو آیاں چی۔ اے حسابا ما بچاری 1940، 50 ہمے ٹیمبا نبشتہ رہبند پریزرویشن کم و باز شروع بوتا۔ و بلوچی کہ ہما شاعری کہ آئی توکا ہسٹری ہم مانی بلوچانی، آ ہم پریزرو کنگ نہ بوتا۔ اے واجہ فقیر شاد منتیں کہ آئی ءَ ایوکا ایز اے انڈیویجول کار کتا و ہمے شاعری گپتا چتا یک جاگہ کتا، میراث ناما۔ بلے میراث و یک کتابے۔ بلوچانی ہسٹری ہمینچو مزنیں کہ میراث ءِ وڑیں بگندے 9، 10 ہم اے وڑیں کتاب جوڑ بیت۔ بلے اے کار انڈیویجول ءِ کار نہ انت۔ اگاں سید ءَ کتا یا کہ واجہ فقیر شاد ءَ کتا، آیاں وت کتگاں، بلے اے ادارہانی کار انت کہ ہرچ ادارہ فنڈنگ رسیتی، آ چون بکناں کہ ہما اسٹوڈنٹ ہستن، گریجویٹ بنت، ادا بلوچستان یونیورسٹی کہ تربت یونیورسٹی ادا بلوچی ڈپارٹمنٹ ءَ یا کہ ہسٹری ڈپارٹمنٹ ءَ، اشانی کار ہمے بہ بی، گونڈواں بزوراں، اشاں گروپ بہ بنائیناں، اشاں ریسرچ واسطہ دیم بدیاں کہ واقعی ہما پیت بندانی توکا شعر ہستاں، چیز ہستاں، آیاں چون پریزرو بکننت۔ پرچہ کہ ما چاریں اینگل سیکسن ءَ بگندے کمپیئر کنگ زیادتی بہ بی، بلے ما وتارا، ما وتی ہسٹری ءَ وتی لبزانک ءَ ہوں جل جت نہ کنیں۔ یک حسابے ءَ ما بلوچی لبزانک ءِ ہما شاعریاں بچاریں، آ اینگل سیکسن ءِ شاعری ءَ چہ کمتر نہ آں، بلکیں پستے بوت کناں۔ بلے مئے کرا دنیگا انچو آیانی ریکارڈ نیست انت کہ ہمینچو اینگل سیکسن ءِ ہستاں کہ آیاں 400 مینوسکرپٹ دیما آورتاں۔ او بگندے شما چیزی سکے، شمئے منتواریں۔ شمارا گندیں ہسٹری آف انگلش لٹریچر ءِ نوکیں ایپیسوڈ ءَ۔ ہر جاگہ ءَ سلامت بات۔